بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله الحكيم في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبرڪاته. مؤمنين ڪرام، عيد سعيد قدير جي حوالي سان هڪ پروگرام کڻي توهان جي خدمت ۾ حاضر ٿيا آهيون. سڀ کان پهرين وارث غدير حضرت امام زمانه عجل الله تعالي فرجه الشريف جي خدمت ۾ ۽ توهان سڀني مؤمنين جي خدمت ۾ عيد سعيد قدير جي مبارڪباد پيش ڪريون ٿا. ان کان پهرين جو عيد سعيد غدير جي باري ۾ غدير جي تاريخ، داستان غدير کي بيان ڪجي، ان کان پهريان هڪ مقدمتاً ڪجهه عرائض توهان جي خدمت ۾ پيش ڪرڻ چاهيون ٿا. غدير جي حوالي سان اگر ڏسجي ته هڪ خاص زيارت وارد ٿي آ دعائن جي ڪتاب ۾، ۽ جيڪي به مهيني جا اعمال آهن، مفاتيح الجنان آهن، مفاتيح الجنان آهي يا ڪجهه ٻيا ڪتاب آهن، انهن ۾ ذي الحج، 18 ذي الحج جي حوالي سان هڪ مخصوص امير المومنين عليه الصلوة والسلام جي زيارت وارد ٿي آ، جيڪا نقل ٿي آ حضرت امام علي نقي هادي عليه الصلوة والسلام جن سان. انهي جو هڪ جملو آهي ۽ اها بهترين هڪ زيارت آهي، ان جو هر جملو قابل غور آهي، هر جملو علي ابن ابي طالب جي فضائل، علي ابن ابي طالب جي ڪنهن نه ڪنهن هڪ زندگي جي پهلو جي جهلڪ آهي، ان ۾ ان جو تعارف ڪرائي رهيو آهي ۽ مؤمنين کي گهرجي ته ضرور انهي دعا جو مطالعو ڪن. امام علي نقي هادي سان هڪ زيارت قدير جي ڏينهن 18 ذي الحج ڏينهن اها زيارت وارد ٿي آهي، جيڪا به عظيم زيارت آهي، ۽ ٻي زيارت زيارت جامع آهي، جيڪا به امامت جو تعارف ڪرائي ٿي، امامت جا فضائل ان ۾ موجود آهن ۽ امامت جا خواص خصوصيات موجود آهن ته امام جو مقام ڇا ٿيندو آهي ۽ امام ڪهڙي عظمت جو مالڪ هوندو آهي. اهي ٻئي زيارتون امام علي نقي هادي عليه الصلوة والسلام سان نقل ٿيل آهن ۽ ٻئي عظيم زيارتون آهن. انهي زيارت جيڪا مخصوص 18 ذي الحج جي امير المومنين جي زيارت آهي غدير جي، ان ۾ هڪ جملو آيو آهي ته مولا فرمائن ٿا، ۽ اها زيارت اها آهي جڏهن خود مولا کي گهرايو ويو هو، مولا امام علي نقي عليه الصلوة والسلام کي مديني مان جڏهن سامرا آندو ويو هو ته رستي تي مولا نجف اشرف ۾ پنهنجي جد حضرت امير المومنين جي زيارت ڪئي هئي ۽ اها زيارت مولا عليه الصلوة والسلام انهي جملن سان اها زيارت ڪئي هئي، اها زيارت نقل ٿي ۽ اسان وٽ اڄ پهتي آهي. ان جو هڪڙو جملو آهي، مولا فرمائي ٿو، حال بينک و بين مواهب الله لک، حال بينک، اي منهنجا جد، اي مولا امير المومنين، ته ماڻهو رڪاوٽ بڻجي ويا، مانع بڻجي ويا، بينک، تنهنجي درميان، و بين مواهب الله لک، ۽ خود انهي عظيم الله جي مواهب ۽ نعمتن، عظيم نعمتن جي درميان، جيڪي الله تنهنجي لاء خاص ڪيون تو تي نعمتون. سوال اهو آهي، يعني ان مان اهو معلوم ٿئي ٿو ته ڪجهه اهڙيون نعمتون آهن جيڪي علي عليه الصلوة والسلام تي، يا ڪا اهڙي عظيم نعمت آهي جيڪا علي عليه الصلوة والسلام تائين نه پهچي سگهي، ڇا جي ڪري؟ ماڻهو رڪاوٽ بڻجي ويا، ڪجهه آيا ۽ اها نعمت علي بن ابي طالب تائين نه پهچڻ ڏنو. سوال اهو ٿو ٿئي اها نعمت ڪهڙي ٿي سگهي؟ ڇا اها نعمت علم آهي؟ علم امام آهي امير المومنين جو، ان کان حائل ٿي ويا ماڻهو؟ نٿو ٿي سگهي ائين، ڇو جو علم لدني آهي امام کي حاصل جيڪو هوندو آهي، ان کان ڪير حائل رڪاوٽ نٿو بڻجي سگهي، الله جي طرفان عطا ٿيل هوندو آهي امام کي. ڇا عصمت آهي امام جي جو ماڻهو رڪاوٽ بڻجي ويا ۽ مولا تائين عصمت جو مقام تائين نه پهچي سگهيا؟ مولا نٿو ٿي سگهي، ڇو جو عصمت وهبي آهي، ڪسبي نه آهي، ۽ عصمت الله جي تعاليٰ جي طرفان تحفو آهي ائمه معصومين جي لاء. ڇا انهن جي امامت آهي؟ الله جي نزديڪ انهن جا درجات آهن جنهن تي پهچڻ ماڻهن نه ڏنو؟ نه. هڪ ڳالهه غور فڪر ڪيون ته اها بچي ٿي وڃي ته اها آهي غدير جي موقعي تي رسول الله جيڪا ولايت سياسي ۽ ولايت تشريعي جو جيڪو اعلان ڪيو علي ابن ابي طالب جي لاء من ڪنت مولاه فهذا علي مولاه جي ذريعي مولا رسول الله فرمايو من ڪنت مولاه، جنهن جو مان مولا آهيان، اولا. ۾ تصرف آهيان، جنهن جو مان سرپرست ۽ حاڪم آهيان. فهذا علي مولاه، ان جو هي علي مولا آهي، سرپرست آهي، حاڪم آهي. اهو جيڪو عهد و پيمان هيو رسول الله ورتو ماڻهن کان، انهي جي درميان ماڻهو حائل ٿي ويا ۽ رسول الله کان بعد ۾ اها حڪومت رسول الله صلي الله عليه وسلم جي اها حڪومت علي بن ابي طالب کي نه ملي سگهي ۽ اهو عهدو، اهو منصب علي بن ابي طالب کي ولايت سياسي، ولايت تشريعي، حاڪم علي بن ابي طالب هجڻ گهرجي ها. اهو علي بن ابي طالب کي نه ملي سگهيو ۽ اڄ چئي سگهون ٿا جيڪي به دنيا ۾ ظلم و ستم ٿي رهيا آهن، عدالت ڪونهي، فقر و تنگدستي آهي ۽ ماڻهو حيران و پريشان آهن، ال جيڪي سڀ برايون آهن، چئي سگهون ٿا اڄ جيڪي به مصائب مصيبتن ۾ دنيا مبتلا آهي اهو ان جي ڪري ان جي ڪري آهي جو انهن غدير وساري ڇڏيو، ان جي ڪري آهي جو جيڪو منصب جو حقدار هيو رسول الله کان بعد ۾ انهي کي انهي منصب تائين پهچڻ نه ڏنو ويو. اگر علي کي حڪومت ملي ها، اگر غديري حڪومت هجي ها، علوي حڪومت هجي ها ته توهان علي بن ابي طالب جي ٽن خلفاء کان بعد ۾ جيڪا ظاهري حڪومت ملي علي بن ابي طالب کي ان جي حڪومت ڏسي اندازو لڳائي سگهو ٿا. اگر علي کي حڪومت ڏني وڃي ها، رڪاوٽ انسان نه بڻجن ها ته اها عدالت ڏسڻ ۾ اچي ها جنهن جي جنهن عدالت جو انتظار اسان مهدويت جي ڪري ڪري رهيا آهيون، امام مهدي جي حڪومت جي لاء ڪري رهيا آهيون. اها امام مهدي جي حڪومت جي جهلڪ اسان کي انهي وقت ئي نظر اچڻ شروع ٿئي ها اگر علي بن ابي طالب کي آڻڻ ڏنو وڃي ها، حاڪم ۽ سرپرست ماڻهن جو علي بن ابي طالب هجي ها، ظاهر آ علي بن ابي طالب عدالت سان حڪومت ڪري ها، ناانصافي نه هجي ها، عدل انصاف هجي ها، امن و امان هجي ها، فقر و تنگدستي نه هجي ها، دنيا اهڙن مصيبتن جو شڪار نه هجي ها. انشاء الله اڳئين نشست ۾ اسان ذڪر ڪنداسين داستان غدير کي ۽ غدير جي باري ۾ ڪجهه آرائش پيش ڪنداسين. تيستائين اسان اجازت چاهيون ٿا. والسلام عليڪم ورحمة الله وبرڪاته.